ݙیݨا۔ مقصد سارے دا ہکو ہے کہ مرݨ والے دی روح کوں ایصال ثواب پہنچاوݨے سے۔ لیکن کجھ ساݙے بھرا، کجھ ساݙے عزیز، کجھ ساݙے دوست ایہو جیہے وی ہن، اس پروگرام کوں علامہ صاحب آہدے رسم قل خوانی، نہ کہ میݙا بھولا بھرا ہا، ساݙا مذہب، ساݙا اسلام، ساݙا فرقہ، ساݙا دین رسم و رواج توں پاک ہے، بلکہ ایندا ہک ہک عمل تے کم اے او ہے پیا جو رب دے قرآن توں ثابت تھیندے، جو مٹھے محمد دے فرمان توں ثابت تھیندے۔ جنہاں کوں سمجھ آندی پئی، الواؤ چا تھوڑا جیہاں۔ اڄ نہ اتوار ہے تے نہ جمعہ، جیڑھی تساں چھٹی منائی ٻیٹھے وے نا، اے نہ کیتا کرو کہ ساݙے ہے تاں علاقے دا، اے ݙٹھا کرو ذکر کیندا ٻیٹھا کریندے۔ الواؤ چا سارے۔ توجہ فرماؤ، حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، عجلوا موتاکم۔ فرمائے، صحابہ، اپݨے مرݨ والے کوں چنڳے جملے دے نال یاد کیتا کرو۔ اڳوں تاں حضور دے درس دے اندر پڑھݨ والے ہن، اڳوں وی تاں حضور دے غلام ہن پئے، اڳوں تاں حضور دے نوکر ہن پئے۔ عرض کریندن، کریما، اگر چنڳایاں پیش کروں، انہاں کوں کیا ملسی؟ اگر برایاں پیش کروں، انہاں کوں کیا ملسی؟ زہرا دے بابے، کعبے دے کعبے، حسنین دے نانے فرمائے، صحابہ، جس آدمی دے بارے 40 آدمی آکھ ݙیوے، اے چنڳا ہئی پیا، اے نیکوکار ہئی پیا، فرمایا، رب رسول ولوں، اوندے تے رب رسول ولوں جنت واجب تھی ویندی رہندی ہے۔ اوندے اتے جنت واجب تھی ویندی ہے۔ سوہݨیا، تے جنہاں برایاں پیش کیتیاں ونڄن، اللہ دے پاک نبی سئیں فرمائے، رب رسول ولوں اوندے اتے جہنم واجب تھی ویندی رہندی ہے۔ معلوم تھیا، جݙاں کوئی عزیز و اقربا، رشتہ دار، حق ہمسایہ، وݙا چھوٹا فوت تھی ونڄے، ول جیویں آہدن آکھو چا چنڳا ہئی، ول آکھ چھوڑیا کرو چنڳا ہئی۔ ہݨ وی آکھو چا ملک کوڑو ݙاڈھا چنڳا ہئی، سارے الواؤ چا تھئی۔ جیڑھی آیت کریمہ میں تہاݙے سامݨے پڑھی ہے، ترجمہ سماعت فرماؤ، انشاءاللہ میں 55 منٹ دے مائیک چھوڑ ݙیساں تے تہاݙے مطلب دی گفتگو کر کے انشاءاللہ میں مائیک کوں استاداں دے میں پیش کریساں۔ ذری سبحان اللہ دی ویل they تے میں اپݨی نوکری پیش کراں چا۔ اللہ اکبر کبیرا، حضور دے غلامو توجہ فرماؤ۔ اللہ بے نیاز اپݨی سچی کتاب، لا ریب تے بے عیب کتاب دے اندر ارشاد فرمائے، فرمایا، وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات، جنات تجری من تحتها الانہار۔ فرمایا، خوشخبری ہے انہاں لوکاں دے واسطے، میرا مولا، جیڑھے لوکاں دے واسطے خوشخبری ہے، اللہ کریم فرمیندے، فرمایا، جیڑھے ایمان گھن آئن، ول اعمال صالحہ کیتے نے۔ مولا، کیڑھے اعمال صالحہ ہن؟ اللہ کریم فرمایا، نماز پڑھو، اچھا کم ہے، اے وی اعمال صالحہ ہے۔ اگر قرآن پاک دی تلاوت کرو، اے وی اعمال صالحہ ہے۔ اگر صدقات تے خیرات کیتے وی، اے وی اعمال صالحہ ہے۔ اللہ کریم، اگر اچھے ایمان گھن آئے سے، اچھے کم کیتے سے، ول ساکوں انعام کیا عطا کیتے؟ توجہ، اللہ کریم فرمیندے، فرمایا، ان لهم جنات تجری من تحتها الانہار۔ اللہ کریم فرمیندے، میرا بندہ، اچھے کم کر کے توں آ ونڄ، میں رب تیکوں جنتاں عطا کریساں، او جنتاں جنہاں دے تلے شراباً طہورا دیاں نہراں ہوسن۔ حضور دے غلامو، ݙیکھو تے سہی اپݨے آپ کوں، اللہ کریم نے تیکوں ساکوں ہک پلیت نطفے دے وچوں پیدا کیتے۔ جݙاں توں تے میں اپݨی اماں دے شکم اطہر دے اندر ڳئے ہیں، ہݨ کجھ ݙیہاڑے گزرن، ہک خون دا نطفہ بݨے، اس خون دے نطفے دے وچوں ولا ہک لوتھڑا بݨے، لوتھڑے دے وچوں ولا ٻوٹیاں بݨن، ٻوٹیاں دے وچوں ولا ہݙیاں بݨن، ہݙیاں دے وچوں جس ویلے سارا ڈھانچہ تیار تھی ڳئے، ہݨ جس ویلے سارا ڈھانچہ فرشتے تیار کریندے رہ ڳئے، ہݨ واری آئی اے انسانا تیݙے تے میݙے منہ دی۔ فرشتے عرض کریندن، باری تعالیٰ، ہݨ سارا ڈھانچہ تیار تھی ڳئے تیرے بندے دا، ہݨ واری آ ڳئی ایندے چہرے تے منہ مبارک دی۔ اللہ کریم فرمائے، فرشتو رک ونڄو، ہݨ ایندے منہ دی سجاوٹ میں رب آپ کریساں۔ اللہ کریم اپݨے شایان شان دے مطابق، ید اللہ والے ہتھ، اللہ کریم اپݨے شایان شان دے مطابق ہتھاں دے نال آ کے اپݨے مقبول بندے دا چہرہ سجائیسی۔ ہݨ توں اپݨی ماں دے پیٹ دے اندر، اللہ کریم نے تیݙی ماں دا خون تیݙی ناف دے ذریعے تیکوں ݙیندا رہ رہ ڳئے، توں جوان تھیندا رہ ڳئے۔ ہݨ جئیں ویلے اے تیرا پیریڈ مکمل تھی ڳئے، توجہ، اے تیرے ݙیہاڑے مکمل تھی ڳئے، ہݨ اے توں دنیا دے حضور دے غلام ہو، ہݨ تیکوں دھوائے نے، تیکوں غسل ݙتے نے۔ ول اللہ کریم نے فرمایا، ایندی ماں دے پستان دی، دی تھنڄ ایکوں عطا کرو، کھیر ݙیو۔ او دنیا دار تے دولت دار لوکو، ݙیکھو تساں ماں دے پیٹ دے وچ آئے، اللہ کریم تہاݙے منہ کوں ناپاک تاں نہیں رکھیا۔ اگر دنیا تے